بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ پاکیں ناما کہ آ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ والنازعات غرقا۔ سوگند انت کشوکانی گوں بڈورگا۔ ادا روحانی درکنوکیں ملائکتانی صفت بیان بیگا انت کہ آ کافرانی روحاں ہنچو کشنت، کافرانی روحانی درکنگ واسطہ آیانی جسمانی تہ پترنت و مان بنت و گوں ترندیا آیانی روحان کشنت، بزاں کافرانیا، بزاں کافران و نمنوکاں ہمے مرک وہدا، ہمے وہدی کہ روحش چہ کنٹا کشگ بیت، آ عذاب دئیگ بنت۔ پہ یک ترندی و پہ یک عذابی، پہ یک وحشتی آیانی روح، آیانی ساہ چہ آیانی کنٹا در کنگ بیت۔ و برعکس، آ مؤمنی مردمانیگ، مسلمانانیگ، اہل دین و اہل ایمانانیگ، آیانی روحان ملائکہ اللہ فرشتہ نیکیں پہ یک وشی و شیرکنی چہ آیانی کنٹا آیانی سایا در کننت و کشنت۔ والناشطات نشطا۔ و بندانی پچ کنوکانی گوں آسانیا۔ نشط گرنچ پچ کنگ گوشنت۔ گرہن پچ کنگ گوشنت نشط۔ بزاں مؤمنانی روحاں ملائکہ نرم نرما در کننت کہ گوشئے آ یک گرہنی پچ کنگ آینت۔ ہمی اندازہ کہ مردم یک گرہنی، یک گرنچی پچ کن، چطور راحتی پچ کن؟ زیت زیتا، پہ وشی و نرمی و آسانی۔ نیکیں ملائکہ ہم مؤمنانی، ایماندارانی سایا چہ کنٹا ہمی دابا در کنن، ہنچو پہ وشی، نئے پہ ترندی و نئے پہ زحمت و نئے پہ عذاب، نئے پہ زہر۔ کافرانی سایا پہ زہر کشن چہ کنٹا ملائکہ اللہ۔ والسابحات سبحا۔ و اژنا کنوکانی گوں تیزیا۔ والسابحات سبحا۔ و اژنا کنوکانی گوں تیزیا، سبح۔ تیزگامیں اسپاں سابح گوشنت۔ مطلب ہمشیں کہ ملائکہ گوں تیزیا اللہ حکمان زیرنت و چہ آزمانا ایر کپنت۔ یا ہم مراد ہمشیں کہ ملائکہ انسان روح کشگ واسطہ آئی جسم تہا چو اژناگرانی پیما اژناگ کننت۔ سبحان اللہ۔ فالمدبرات امرا، فالسابقات سبقا، پیش کپکائی کنوکانی تچگ تہا۔ فالمدبرات امرا، پدا کارانی ٹہینوکانی گوں حکما۔ یوم ترجف الراجفہ، ہما روچا کہ زمین جنبینگ بی، مزنیں جنبگی۔ یوم ترجف الراجفہ، مراد ہما اولی ہوپ انت، اولی سور انت کہ دمگ بیت۔ حضرت اسرافیل گوں اللہ حکما سور دمی، اولی سورا، گوں اولی سور دمگا رند زمین چنڈ کئیت، زمین جنبینگ بیت و درست سادار فنا و نابود بنت۔ تتبعها الرادفة۔ آئی رندا کئیت نزیکیں آوک۔ ادا مراد دومی سوریں کہ دمگ بیت۔ گوں دومی سور دمگا رند درہیں مردگ چہ قبراں در کاینت و محشر میدانا تچان تچانا رونت و مچ بنت، اودا سرپ بندنت، پہ سرپ اوشتنت۔ رادفہ۔ اشیا رادفہ پہ ہمیشا گوشنت کہ یہ پیسری رندا کئیت۔ بزاں یہ سور دومی، اولی سور رند کئیت۔ اولا اولی سور، پیسرا اولی سور دمگ بی، درو سادار نابود بنت، زمین چنڈ بی، زلزلہ بیت۔ اولی سورا رند دومی سور دمگ بی کہ درو سادار چہ کبران پاد کاینت و محشر میدانا تچان تچانا رونت و مچ بنت و اودا سرپ بندنت، پہ سپ اوشتن، نہ بلکہ ہنچو پہ سپ، سپانی سر اوشتن، پہ رد، ہنچو کتار بنت۔ قلوب یومئذ واجفہ، دل آ روچا لرزوک بنت۔ سبحان اللہ۔ چو کہ مروچی مردما ترس، ترسی و وحشتی بگی، چطور مردم دل لرزیت و مردم ترسیت، رعب و وحشتی گی، اودا ہم بدترین ترس و لرز کئیت، دل لرزوک بنت آ روچا، قیامت روچا۔ ابصارها خاشعة، چمانش جہل بنت۔ یقولون أئنا لمردودون فی الحافرة۔ گوشنت، ایا ما پدا سارییں حالتا، پیسرییں حالتا ترینگ بیں؟ جست گرن۔ أإذا كنا عظاما نخرة۔ ایا وہدے کہ ما بیں ریزتگیں ہڈ۔ قالوا تلك إذا كرة خاسرة۔ گوشنت کہ یہ واتر کنگی تاوان باری۔ اگہ قیامتی بیئیت، ہنچو کہ محمد علیہ الصلوۃ والسلام گوشگا انت، گڑا پہ ما باز نقصان انت کہ ما دروگ بند کتگ و مارا سزا دیگ بیت۔ وت مہ وت گوشاں، ما نمنوک و کافر۔ یقولون أئنا لمردودون فی الحافرة، گوشاں ایا ما پدا سارییں حالتا ترینگ بیں؟ أإذا كنا عظاما نخرة، ایا وہدے کہ ما بیں ریزتگیں ہڈ مہ کبرانی تہا، گڑا پدا رندا ما پدا زندگ کنگ بیں و ہما پیسریگیں حالتا چہ ریزگ و سڑگا کہ مئے ہڈ ریزنت، ہاک بنت، پدا ما پیسریگیں حالتا ترینگ بیں، زندگ کنگ بیں مراد۔ وت مہ وتا کافر و مشرک ہنچو گوشوت، نہ؟ قالوا تلك إذا كرة خاسرة۔ گوشن کہ یہ واتر کنگی تاوانباری۔ گڑا اگہ چو ببیت کہ محمد صلی اللہ علیہ وسلم گوشگائیں قیامتی بیت، گڑا پہ ما باز نقصان انت کہ ما دروگ بند کتگ و مارا سزا دیگ بیت۔ فإنما هي زجرة واحدة۔ آ یک ہکلی، یک زجری، یک ہکلی۔ فإذا هم بالساهرة۔ پدا اناگتا آ پٹ تہا بنت۔ هل أتاك حديث موسى، آیا پہ تو سر بیت حضرت موسی ہبر، ہما قصہ و داستان حضرت موسی؟ إذ ناداه ربه بالواد المقدس طوى، وہدی کہ آئیا بزاں حضرت موسی توار جت، آئی پروردگارا پہ طوی نامیں پاکیں پٹا۔ اذهب إلى فرعون إنه طغى، برو فرعون نیمگا کہ آ پہک پہ دیم بیتگ، پہک سرکش و ناپرمان بیتگ۔ فقل هل لك إلى أن تزكى، گڑا بگش آئیا کہ آیا ترا دلائیں پاک بیگ؟ تئی فرعون لوٹے پاک بی، تزکیہ بے، پاک بے۔ فقل هل لك إلى أن تزكى، گڑا بگش آئیا کہ آیا ترا دلائیں، تئی دلا ہستیں کہ تو پاک بے، پاک بیگ تئی دلائیں؟ وأهديك إلى ربك فتخشى، و من ترا پیش داراں تئی پروردگار راہا، نوں تو بترسئے۔ فأراه الآية الكبرى، گڑا پیشی داشت آیا مزنیں نشانی، آیت الکبریٰ، مزنیں نشانی۔ فکذب وعصی، گڑا آئی دروگ بند کت و نافرمانی کت، بزاں فرعونا۔ آیاتی نہ منتنت، نشانی و معجزہ‌ای نہ منتنت۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ نافرمانی کت، سرکشی کت، دیمی تاب دات، تکبری کت۔ ثم ادبر یسعی، پدا پشتی مان دات و شوہازی کت۔ فحشر فنادی، و مچی کت، پدا کوکاری کت، تواری جت، کوکاری کت۔ فقال انا ربکم الاعلی، و گوشتی کہ منا شمئے مستریں رب، منا شمئے مستریں پروردگار۔ ہما وتی مہلوک و ہما وتی ملک ءِ سردار و پہکی مچ کتن و ہمے دابی توار جا فرعونا، فقال انا ربکم الاعلی، و گوشتی کہ منا شمئے مستریں پروردگار و مستریں رب، مستریں خدابند۔ استغفر اللہ۔ فاخذہ اللہ نکال الآخرۃ والاولی، گڑا اللہ گپت پہ آخرتی و دنیائی عذاباں۔ ان فی ذلک لعبرۃ لمن یخشی، بیشک اشی تہا عبرت سامان ہست پہ ہمائی کہ بترسیت۔ أأنتم أشد خلقا أم السماء بناها؟ آیا شمئے جوڑ کنگ گرانتریں یا ہما آزمان ءَ کہ آئی جوڑ کتگ؟ رفع سمكها فسواها۔ رفع، برزی کت۔ رفع سمكها فسواها، برزی کت آئی سربان و برابری کت۔ وأغطش ليلها وأخرج ضحاها، و تہاری کت آئی شپ و دری کت آئی روژنائی۔ والأرض بعد ذلك دحاها، و زمینی چہ ایشی پد چیر گپت۔ بزاں اللہ زمین چہ آزمان جوڑ کنگا رند چیر گپتگ و اڈ و پیمی کتہ۔ بزاں اللہ زمین چہ آزمان جوڑ کنگا رند چیر گپتگ۔ البتہ جوڑ کنگ تہا اللہ زمین چہ آزمان پیسر جوڑ کتہ، زمین۔ بلے پرشی کو زمین آزمان جوڑ کنگا رند، اللہ ہمی زمین پرش کت، چیری گپت۔ أخرج منها ماءها ومرعاها، دری کت چہ آئی، بزاں دری کت چہ آئی، آئی آپ و آئی کاچار۔ والجبال أرساها، و کوہ آئی مہر متنت بہ زمین سرا۔ متاعا لكم ولأنعامكم، یہ ساماناں پہ شما و پہ شمئے دلوتاں۔ فإذا جاءت الطامة الكبرى، نو وہدے کہ کئیت آ مزنیں آفت۔ يوم يتذكر الإنسان ما سعى، وہدے کہ آ مزنیں آفت بزاں قیامت روچ کئیت سہتیں، يوم يتذكر الإنسان ما سعى، آ روچا انسان یادا کپی وتی کٹتگینانی کہ من چی کٹتہ، دنیای سرا من چی کتہ، عمل منا چی گونے۔ وبرزت الجحيم لمن يرى، و پدر کنگ بی دوزہ پہ ہر گندوکا، چو دوزہ کئے چمانی دیما ہر کسی گندی گوتی چماں۔ فأما من طغى، نو ہر کس کہ پہ دیم بیت، سرکشی کو، نافرمانی کو، طغیانی کت، وآثر الحياة الدنيا، و گچینی کت، و گچینی کت، دری چت دنیای زندگی۔ فإن الجحيم هي المأوى، ہر کسا کہ دنیای زندگی گچین کت و آخرت زندگی شموشکار بیت، پہ وتی آخرتی نکٹت، دست حالی کا آخرتا وتی قیامتا شت، فإن الجحیم هی المأوی، گڑا بیشک دوزہ آئی جہمنند انت۔ وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوی، بلے آ کس کہ ترست چہ وتی پروردگار دیم اوشتگا و منہی کو وتی نفس چہ واہشان و واہشتان، چہ شہواتان، گمراہی مستریں دروازگ چہ ہمدا پچ بی کہ مردم وحی رندگیری کنگا ویل بکننت و وتی واہش و پگرانی رندا بکپن۔ گمراہیانی مستریں بنیاد ہمشیں کہ انسان وتی نفس واہشتاں بکپی، ہرچی نفس آیا پرمائی ہما پیما بکنت و اللہ آیاتاں کہ وحی بیتگنت، آیان رندگیریا مکنت۔ مستریں گمراہی ہمشیں، گمراہیانی بنیاد ہمشیں۔ فإن الجنة هي المأوى۔ وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى، بلے آ کس کہ ترسے چہ وتی پروردگار دیمے اوشتگا و منہی کو وتی نفس چہ واہشتاں، فإن الجنة هي المأوى، بیشک بہشت ہمائی مننجاہ انت۔ يسألونك عن الساعة أيان مرساها، ترا جست کنن قیامت بابتا کہ کدین آئی اوشتگ۔ فيم أنت من ذكراها، ترا گوں آئی نام گرگا چکار؟ إلى ربك منتهاها، تئی پروردگار گورا انت آئی دزرس۔ إنما أنت منذر من يخشاها، تو وک، إنما أنت منذر من يخشاها، تو یک ترسینوکی ئے ہمایا کہ بترسیت۔ تئی پیغمبر علیہ الصلوۃ والسلام، مراد پیغمبر انت کہ تو اے پیغمبر علیہ الصلوۃ والسلام یک ترسینوکی ئے پہ ہمایا کہ بترسیت۔ دگہ قیامت آیگ بابتا تو صحیح و سرپد نہ ئے کہ کدی نہ کدی، آئی علم تئی کرا نیست انت۔ آئی علم بس اللہ گورا انت۔ كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها۔ روچے کہ آئی بگندنت، ہنچو مارنت کہ وہدے کہ قیامتا بگندنت، ہما ترسناکیں روچا قیامتیگا آ بگندنت، ہنچو مارنت، ہنچو احساس کننت کہ گوشئے ننشتگن بید ساہتیا بیگاہیے یا نیمروچیے۔ ہمے یک دمانی گوشئے آ قیامت روچا وہدے کہ آ سہتیں روچا بگندن پہ وتی چماں، كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها۔ ضحا چاشت وہدے گوشی، نیمروچ وہدے گوشی۔ إلا عشية، بیگاہی است۔ یک لحظہ و کہ یک دمانی بیگاہی یا نیمروچی، ہنچو آ احساس کنن، مارنت کہ گوشئے ننشتگن بید یک دمانی بیگاہی یا نیمروچی۔ صدق الله العظيم۔ سورہ مبارکہ والنازعات، 79می سورہ چہ کلام اللہ مجید، 114 سورہ آں و 30می جزء تہ وانگ و رجانک کنگ بیت۔ امید انت کہ اللہ جل جلالہ مارا ببخشیت، اگر کمی بی یا گیشی بی، اللہ جل جلالہ قرآن شفاعتا قیامت روچا مئے شمئے و جمیع امت نصیبہ بکن انشاءاللہ، و مئے شمئے مات و پتانی۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔